سمرا گران دے ہجرانو نا دی مور جانے غم دا پاس بیا غمو نا دی مور جانے غم دا پاس بیا غمو نا دی مور جانے سمرا گران دے ہجرانو نا دی مور جانے غم دا پاس بیا غمو نا دی مور جانے غم دا پاس بیا غمو نا دی مور جانے مور استا غم پس استا دا مور کئی غمو مور استا غم پس استا دا مور کئی غمو عجیبا امتحانو نا دی مور جانے غم دا پاس بیا غمو نا دی مور جانے سمرا گران دے ہجرانو نا دی مور جانے غم دا پاس بیا غمو نا دی مور جانے غم دا پاس بیا غمو نا دی مور جانے جمرات پورز دا مارگ لاندے وشو جمرات پورز دا مارگ لاندے وشو کرو کلی کے ویرونا دی مور جانے غم دا پاس بیا غمو نا دی مور جانے غم دا پاس بیا غمو نا دی مور جانے سمرا گران دے ہجرانو نا دی مور جانے غم دا پاس بیا غمو نا دی مور جانے غم دا پاس بیا غمو نا دی مور جانے او گران زبیر یسیر اجمیر نا دیر زڑے گی گران زبیر یسیر اجمیر نا دیر زڑے گی شیر زمان پزل غمو نا دی مور جانے غم دا پاس بیا غمو نا دی مور جانے غم دا پاس بیا غمو نا دی مور جانے سمرا گران دے ہجرانو نا دی مور جانے غم دا پاس بیا غمو نا دی مور جانے غم دا پاس بیا غمو نا دی مور جانے خوب رجان عبدالزمان خفا خفا دا خوب رجان عبدالزمان خفا خفا دا دزوانی دا مرگ ویرونا دی مور جانے غم دا پاس بیا غمو نا دی مور جانے غم دا پاس بیا غمو نا دی مور جانے سمرا گران دے ہجرانو نا دی مور جانے غم دا پاس بیا غمو نا دی مور جانے غم دا پاس بیا غمو نا دی مور جانے او جنازہ دے پسلور بجے و مورے جنازہ دے پسلور بجے و مورے مورستا دا مور خبرو نا دی مور جانے غم دا پاس بیا غمو نا دی مور جانے سمرا گران دے ہجرانو نا دی مور جانے غم دا پاس بیا غمو نا دی مور جانے سمرا گران دے ہجرانو نا دی مور جانے
غم د پاس بیا غمنا دی مرجانه غم د پاس بیا غمنا دی مرجانه وړاندې کېږي د قاری حمد الله سټوډیو له طرفه د دې مرثیه د پرا فرمیش کړی دا جناب یاسر اجمیر نادر او شیر زمان او عبد الزمان او سپیشل فرمیش کړه جناب زبیر او आवाज دی بلبل ترنم او توتی زبان ډیر مشهور شخصیات جناب عارف الله عباسی او شمشهل الله دې وکړي چې دستا ستنده پرې ماته شي والسلام